کہ جیلے وی ٻاہروں نکلسوں اپݨا دوستیں کوں پیغام اور ایہو ضرور ݙیسوں، بس سنگت تہاݙے ایں چ صرف دعا۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا میرے بھرا ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اعجاز قیصرانی۔ اڄ سنگت وت ہسپتال اچ ہیں، ماشاءاللہ ہݨ مسات دا جیڑھا تاں آپریشن تھی چکے، الحمدللہ ہݨ ہے وی ٹھیک۔ تے بس تساں دعا کریسو انشاءاللہ اوندے حق اچ۔ ہݨ بالکل ٹھیک ہے، بالکل۔ کیونکہ جو سنگت کوئی جیڑھا تاں بھراویں کوئی اپݨے کوں ݙسوں چا، کیونکہ ٻیا کشے نہ تاں دعا کریسن اوندے حق اچ۔ انشاءاللہ بالکل ٹھیک ہے۔ چلو اساں کہ تھوڑی جئی ویڈیو وی بݨا گھنوں، اساں شوٹ کر گھنوں۔ باقی سنگت ݙیسو حال۔ اے سنگت ہسپتال ہنے، پمز ہسپتال پمز۔ تے اساں کہ اے وی سنگت کوں نال نال ݙکھا گھنوں۔ ماشاءاللہ۔ ݙیکھو سنگت، سنٹرولز مال۔ اتھاں وی کݙہیں چکر لیسوں انشاءاللہ۔ ٹینشن بالکل نہیں گھننی، ٹھیک ہے؟ تے ٹینشن گھنسو، مر ویسو۔ ٹینشن بالکل نہیں گھننی، بالکل ذرے تے وی۔ کݙہیں کوئی ٹینشن سنگت نہ گھدی کرو، بالکل۔ سنگت ٻہوں وݙی ہسپتال ہے، ٻہوں وݙی، پورے پاکستان دی جیڑھا نا، اے ہسپتال وݙی ہے، ٹھیک ہے، پورے پاکستان دی۔ لیکن ماشاءاللہ اتھاں ڈاکٹر وی بڑے سینئر ڈاکٹر ہن، سینئر، بڑے وی آئی پی ڈاکٹر ہن اتھاں جی۔ اتھے سنگت ڈاکٹر وی بڑے سینئر، سینئر ڈاکٹر ہن۔ تے جیڑھا کم کریندن نا، پکا پکا کریندن، کوئی اوندے وچ کمی، کوئی اوندے وچ کوئی چیز نہیں ہوندی، ٹھیک ہے۔ تے بڑا وی آئی پی اور چس نال کریندن۔ لیکن اساں ہی جیڑھی ڳالھوں آئے ہیں، سفر کیتے سے، مطلب اتھاں ڈاکٹر ہن، بڑے بڑے ڈاکٹر ہن، وݙے وݙے ڈاکٹر ہن، انٹرنیشنل ڈاکٹر ہن اتھوں دے۔ ماشاءاللہ بڑا او پیار ݙیندن، بڑا خلوص ݙیندن۔ اے ندیم بھرا دا اپݨا کوارٹر ہی ݙیہدے پیو، ماشاءاللہ بڑا بیوٹیفل بݨائی پئے۔ تے اتھاں ایندی ڈیوٹی ہوندی ہے۔ تے اوندے بعد جیڑھا ہے نا، 7 وڄے آندے تے 11 وڄے رات دے ویندے۔ تے ہݨ ڳیا اودے ٻاہروں روٹی وغیرہ گھنݨ، میں کہیا توں ایندا دھیان کر کھڑ تے میں ولیا آناں۔ ہݨ آندے اوندے نال گپ شپ لیندے، انشاءاللہ تہاکوں وی لویندے۔ چس ہوسی سنگت، چس بڑی چس، وی آئی پی۔ محمد، ادھر تک، بائے بائے کر۔ ویڈیو ہے۔ ہاں، ویڈیو میرے ویڈیو۔ اچھا، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ Very good, very good. ہاں، ڈیٹ ہے۔ اور جو سیاسی والا فارم ہے، یہ پہلا فارم ہے۔ محمد، محمد، سلام ݙے ݙے۔ Very good.